شاگردن کي، غريبن کي، هارين کي، مزدورن کي، تعليم يافته دوستن کي گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري هي انقلاب جا ڏينهن آهن، هي انقلاب جو سڏ آ، هي توهان کي جيڪو سڏ آيو آ، اهو انقلاب جو آ. اسان اڄ جي يزيدن جي خلاف سامهون بيهي رهيا آهيون، جن 50 سالن کان وٺي هن قوم کي لٽيو آ، هن قوم سان دشمني ڪئي آ، هن قوم جو پئسو کاڌو آ، هن قوم جي لنگن ۾ نظرون وڌيون، هن قوم جا دنگ کاڌا آهن. هي قوم جا دشمن جن اسان جي ووٽ کي ڪڏهن به عزت نه ڏني آهي، هنن جي بنگلن تي وڃو، هي اسان کي نوڪرن وانگر ڏسندا آهن، وري جڏهن ووٽ وٺڻ ايندا آهن ته توهان کي آشواسن ڏيندا آهن. اهي هاڻي ايندڙ اهو رڳو ٽڪيٽ نه ملي آهي ته هڪ ٻئي کي گاريون ٿا ڏين. ٽڪيٽ نه ملي ٿي ته هڪ ٻئي کي گاريون ٿا ڏين، هڪ ٻئي کي چون ٿا حرامي آ، هڪ ٻئي کي چون ٿا پئسا کاڌا اٿئي، هڪ ٻئي کي چون ٿا ڪرپٽ آ. هي غريب آيا، هي ارباب ميربر جو پٽ جيڪو هڪڙي غريب ميربر جو پٽ آ، اهو انهن يزيدن جي خلاف، اڄ جي يزيدن جي خلاف اليڪشن ۾ بيهي رهيو آ ۽ مضبوطي سان بيٺو آ، ڪڏهن به هٿ نه کڻندو، اهو منهنجو قوم سان واعدو آ. ان جي ڪري ياد رکو اهي ووٽ امانت اهي، اهي ووٽ غريب جو آ، اهي ووٽ شريف جو آ، اهي جيڪي سدائين ڌاڙا ٿا هڻن، جن قوم کان ڌاڙا هنيا، جن قوم جي زڪواتن جا پئسا کاڌا، جن يتيمن جا پئسا کاڌا، ٽائون ڪاميٽيء جي نالن جا پئسا کاڌا، صفائي زون جي ٻارن جا پئسا کائي ويا، ٻارن جون پگهارون نه ٿيون ڏين، سوئيپر مرن ٿا، انهن کي عيد تي به پئسا نه مليا آهن. ان جي ڪري مان توهان کي گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري خدا جي واسطي هاڻي ووٽ ايماندار ماڻهو کي ڏيو، مون غريب کي ڏيو، مان توهان وٽ نوڪر ٿي گذاريندس، مان نوڪري مان بند آهيان، ڪڏهن گاڏين تي ٿو چوان، هو حرام جي گاڏين تي ايندڙ ويگو گاڏين تي هوندو، 50 100 100 چمچا ساڻ هوندا آهن، توهان وٽ ايندڙ ايراز ڪندڙ، منتون ڪندڙ، پوء دلاسا ڏيندڙ، پوء ڪوڙا دلاسا ڏيندڙ، پوء ڪڏهن به نه ايندو. خدا جي واسطي مهرباني ڪري هاڻي جاڳڻو پوندو، هاڻي اٿڻو پوندو، هاڻي انقلاب آڻڻو پوندو، ووٽ جو صحيح استعمال ڪرڻو پوندو. هاڻي توهان کي قوم سڏي ٿي، هاڻي توهان کي ڌرتي سڏي ٿي، هاڻي توهان کي ٻولي سڏي ٿي. انهن وڏيرن کي، سودي بازن کي، جن اسان جا اصول کپايا، اسيمبليء ۾ 5 منٽ به نه ڳالهائي سگهيا. ٻيو ڪير دوست تقرير ڪندو؟ ڪهڙو آ دوست؟ سائين اچو نه، اچو ڪو مسئلو ڪونهي. ڪنول ساري کي به چيو هيم، اهو به اچڻ وارو آ. مهرباني ڪري اچو.